صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، سارے مل کے صلوات پڑھو بابا۔ اللہم صل علی۔ ساݙے چھیویں امام دا فرمان ہے، جیڑھا شخص ساری ذات تے دلوں بجانوں صلوات کوں پڑھدا ہے، اوندے رزق اچ کمی نہیں آندی۔ بآواز بلند صلوات۔ تھوڑی جہی ڈپٹی صاحب۔ نعرہ تکبیر۔ خالق اکبر دا نام بلند ہے، سارے چاہو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سارے حلالی موالی ݙوہیں ہتھ بلند کر کے اچا جیہاں نعرہ حیدری۔ یا علی علیہ السلام۔ گزارش قبلہ صاحب توں پہلے دعا کرینا۔ بھیݨ بھرا تہاݙا ٹریا قبول فرماوے۔ بانیان مجالس دا پرخلوص و اہتمام لنگر نیاز ٻارہویں سرکار اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ وطن دا نوکر ہاں، فقط دعا گھنݨ واسطے حاضر تھیاں۔ کوئی ذاکری دعویٰ نہیں، بھائیاں دا حکم ہئی، پورا ہو ڳیا۔ اگر اجازت ݙیو تاں تھوڑے جیہے ٹائم which deputy Shabbir پیش کرینا۔ کیونکہ نبیاں دے سلطان دا فرمان ہے، اپݨیاں مجلساں کوں زیب ݙیو، زینت ݙیو میݙے بھرا علی دے ذکر نال۔ وت میں ہر منبر دے اتے آہدا رہنا، فضائل اتنا کافی ہے، بڑا خوش نصیب ہے او بندہ جیندا علی امام ہے۔ بسم اللہ۔ میݙا مولا علی علیہ السلام او امام ہیوی جیندے اتے امامت کوں ناز ہے۔ میݙا مولا علی علیہ السلام ایݙا بہادر ہیوی جیندے اتے میدان کوں ناز ہے۔ میݙا مولا علی علیہ السلام ایݙا سخی ہیوی جیندے اتے سخاوت کوں ناز ہے۔ درجات بلند ہوون سلطان الذاکرین ݙاݙے احمد بخش بھٹی سلطان دے۔ او فرماوے، کہیں دے ݙر تے نہ پیا چڑھے۔ میݙا مولا علی کہیں الیکشن دا بݨا ہویا امام نیوی، علی میݙے اللہ دا بݨا ہویا امام ہے۔ بسم اللہ۔ یا جنہاں جنہاں میݙے مرشد علی لجپال کوں، اے اتھوں نہیں، چاچا ریاض خان، اے اتھوں منے، ہک ابھرݨ نہیں ݙیندا، ٻیا لہݨ نہیں ݙیندا۔ ٻیا کانے دے گھوڑے تے اسوار تھی کے ہر ڳلی بازار کوچے دے وچ آہدا ودے، ہٹ ونڄو، میݙا گھوڑا اتھرا ٻہوں ہی وے۔ متاں کہیں کوں لت مار ݙیوے، بندہ موقع تے زخمی تھی ونڄے۔ وت اے نہ آکھائے جو علی دے اجل دے پروانے ݙسائے ایݙا۔ ایݙے لجپال تے کریم ہن مدینے آلے، میݙے بعد مولا دے عظیم ذاکراں پڑھݨے۔ زیادہ دیر انہاں کوں تکلیف نہیں ݙیوݨی۔ اگر اجازت ݙیو تاں میں ہک مصرع قصیدے دا پڑھاں چا۔ بسم اللہ۔ میݙا دل پیا آہدے اوں شہنشاہ دا قصیدہ جناب کوں سݨاواں جیندی اساں رعیت ہیں۔ ہاں۔ جسے امام زمانہ کا انتظار نہیں، وہ بندہ تو ہے مگر بندوں میں شمار نہیں۔ ٻارہویں شہنشاہ دی آمد اور سلامتی واسطے صلوات۔ قصیدہ منظور حسین وگ دی قلم دا لکھا ہویا۔ مولا اوندے درجات بلند فرماوے۔ ہک سوہݨی سیٹنگ نال صلوات پڑھو بابا۔ سب ٹھیک ہے؟ او حکومت اس کرنی ہے، صدارت اس کرنی ہے، حکومت اس کرنی ہے، صدارت اس کرنی ہے، حکومت اس۔ دعا تاں کریندے ٻیٹھے ہو بابا۔ بسم اللہ، اللہ بھاویں پاک شہنشاہ آوے۔ حکومت اس کرنی ہے، صدارت اس کرنی ہے، حکومت اس کرنی ہے، صدارت اس کرنی ہے۔ ݙیوو گھر گھر پیغام، ݙیوو گھر گھر پیغام، جݙاں آسی ٻارہواں امام، حکومت اس کرنی ہے، صدارت اس کرنی ہے۔ دعا تاں کریندے ٻیٹھے ہو نا؟ اللہ بھاویں پاک شہنشاہ جو آسی، اوں ویلے ہوسی کیا؟ آ تینوں میں ݙساواں، جیں ویلے پاک شہنشاہ آسی ہوسی کیا؟ قطباں قلندراں دی لڳݨی قطار اے، قطباں قلندر، دعا تاں کریندے ٻیٹھے ہو نا؟ قلندراں دی لڳݨی قطار اے، سڄے ہوسی میثم تے کھٻے مختار اے، سڄے ہوسی میثم تے کھٻے مختار اے۔ کیندا کیندا چاواں نام، کیندا کیندا چاواں نام، جیندا ونڈݨا شمس توں عام، حکومت اس کرنی ہے، صدارت اس کرنی ہے۔ امید توں زیادہ دعا مل ڳئی ہے۔ پاک حسین دی اماں تہاݙا ٹرایا قبول فرماوے۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ او ٻاہر وہادی آسی، منبر رسول تے ٻاہسے، ٻاہر وہادی۔ دعا تاں گھندے ٻیٹھے ہو نا بابا، بسم اللہ۔ سے ٻاہر وہادی آسے، منبر رسول تے ٻاہسے، ٻاہر وہادی آسے، منبر رسول تے ٻاہسی، پچھے علم عباس دا آسی، ہر گھر گھر تے لہراسی، ٻاہر وہادی آسے۔ آہا۔ سارے ٻولو حیدری۔ اللہ بھاویں پاک شہنشاہ جو آسی، اساں فوجی کیندے بݨسوں، وت آرڈر کیندے چلسن۔ شعر تے توجہ، اساں فوجی بݨسوں مہادی دے۔ پچھے آرڈر چلسن ہادی دے۔ جبریل کوں نال رلیسوں، کل فدک دے چور گھلیسوں، جبریل کوں نال رلیسوں، کل فدک دے چور گھلیسوں، پچھے نپ کے سیٹھ سقیفہ دے، میݙے مولا لیسی پھاسی، ٻاہر وہادی آسے۔ ساکوں ہجر بھائیاں دے تنگ کیتا، تے ساݙے ویندن جگر چریندے۔ او ساکوں خبر منگا ݙے بھائیاں دی، ݙیکھاں مر ڳئے ہن، بسم اللہ، یا جیندے۔ ساکوں خبر منگا ݙے بھائیاں دی، ہائے بھائیاں دی، ݙیکھاں مر ڳئے ہن، بسم اللہ، یا جیندے۔ بسم اللہ لو کراں۔ ساکوں ہجر بھائیاں دے تنگ کیتا ہے، تے ساݙے ویندن جگر چریندے۔ او ساکوں خبر منگا ݙے بھائیاں دی، ݙیکھاں مر ڳئے ہن، بسم اللہ، یا جیندے۔ بسم اللہ۔ ہݨ اے سید آہدا جی، بسم اللہ، دھیاں دے پردے اونی، میݙیاں سہیݨیاں ٻیٹھیاں، رو رو کے آہدین، ماما ساکوں ہجر بھائیاں دے تنگ کیتا ہے، تے ساݙے ویندن جگر چریندے۔ او ساکوں خبر منگا ݙے بھائیاں دی، ݙیکھاں مر ڳئے ہن، بسم اللہ، یا جیندے۔ بسم اللہ۔ ساکوں ہجر بھائیاں دے تنگ کیتا ہے، تے ساݙے ویندن جگر چریندے۔ او ساکوں خبر منگا ݙے بھائیاں دی، ݙیکھاں مر ڳئے ہن، بسم اللہ، یا جیندے۔ روئے دی کیڑھی ڳل؟ بسم اللہ۔ بی بی آہدی ہے جو ساری رات خدا دی ماما تیرا اے ظلم دے خواب ݙسیندے۔ او یا ݙسدن ویرݨ قیداں وچ، یا ݙسدن ویر ویر کوہیندے، کوہیندے۔ بسم اللہ۔ جی بسم اللہ، نوکراں کوئی اٻال۔ ہݨ اے سید آہدا پڑھدا پیا ہاں جو ماء چولے پویندی رہی۔ چھوٹے بھرا کوں جو ݙا نہیں آندا، وݙے بھرا کوں آہدی رہی ہے، توں تاں ݙیہدا کھڑا ہیں۔ میݙا لال چولا ای پویندا ہے، انوں دریا دا کنارہ ہے۔ ظالم پیار ودھایا ہے، انوں بھݨیجیاں دا کیڑھا حال۔ منزل سوک تے میرے مولا دے دیرے لڳے ہوئے ہن۔ میریاں پاک سیݨیاں آئیاں، ݙیکھ کے آہدن، ماما عید مبارک ہووی۔ میرا مولا رو کے آہدے، دھیاں یمنی چادراں منگا ݙیواں، یمنی در منگا ݙیواں؟ میریاں سیݨیں رو کے آہدن، ماما یمنی چادراں دی لوڑ نہیں، یمنی دراں دی ضرورت نہیں۔ رو کے آہدن، ماما منگا ݙینا ہے، ساکوں اصلی در منگا ݙے۔ رو کے آہدن، ساکوں بھراواں دی خبر منگا ݙے۔ اڄ ساری رات ساݙی ماں کوں نیندر نہیں آئی۔ جی بسم اللہ، رو کراں، دھیاں دے پردے ہوونی۔ جیں ویلے میریاں سیݨیں نے ایہا ڳالھ کیتی ہے، میݙا مولا رڄ رنے۔ ݙیکھ کے آہدے، میریاں دھیاں اوکھے ویلے آئیاں وے، تہاݙے بھراواں دا آخری ٹائم ہے، تساں برداشت نہ کریسو۔ میری سیݨ ݙیکھ کے آہدی، تیں جے صابراں جے سلطان دیاں بھݨیجیاں۔ رو کے آہدی، جیڑھے رنگ اچ ساکوں بھرا ملا، اساں بھراواں کوں ݙیکھݨا چاہندی ہیں۔ عزادارو، میری سیݨ جیں ویلے ایہا ڳالھ کیتی ہے، میرے مولا انگلی دراز کیتا ہے۔ میریاں سیݨیں ݙیہدیاں پئیاں ہن، ظالم پیار ودا کریندا۔ رو کے آہدن، ماما، ماں دی چادر دا واسطہ ای، ہتھ اتھائیں رکھیں، اساں اڄڑی ماں کوں سݙیوں۔ بسم اللہ نوکراں، جیویں دانی ہوئے تیاری کر آ۔ میݙا وطن ہے، میں زیادہ دیر نہیں پڑھݨا۔ عزادارو، رو کے آہدن، ماما، ماں دی چادر دا واسطہ ای، ہتھ اتھائیں رکھیں، اساں اڄڑی ماں کوں سݙیوں، جیکوں ساری رات نیندر نہیں آئی۔ عزادارو، میریاں سیݨیں دا کیڑھا حال ہے؟ ایویں آئین جیویں جھک آلے پاسے پاݨی آندا ہے۔ رو کے آہدین، اماں، رو کے آہدی، اماں، جے ٻچڑاں کوں ملݨے تاں جلدی آ۔ میری سیݨ رو کے آہدی، اے ݙساؤ، تہاݙے بھرا ول آئن؟ رو کے آہدی، ول نہیں آئے، ماما معجزے نال پیا ملیندئی۔ رو کے آہدی، حسین ویر، جیویں میݙیاں دھیاں کوں بھرا ملائے نی۔ رو کے آہدی، میں سکدی ودی ہاں، میں اڄڑی کوں ٻچڑے ملا۔ میݙا مولا رو کے آہدے، اماں دی ڄئی، تیݙے پتراں دا آخری ویلا ہے، توں برداشت نہ کریسیں۔ رو کے آہدی، تیں جے صابراں جے سلطان دی بھیݨ ہاں، جیں رنگ اچ میکوں ٻچڑے ملا، میں ݙاڈھی مونجھی ودی ہاں۔ بس عزادارو، مکاواں وین۔ تجربے دی بات ہے۔ میرے مولا حسین بعد انگلی دراز کیتے۔ میری سیݨ ݙیہدی پئی ہئی، ظالم پیار ودا کریندا ہا۔ عزادارو، میں پیار آکھاں، ایں کمینے پیار ودھائے۔ ہݨ تجربے دی ڳالھ ہے، اگر ماں ݙیہدی پئی ہووے نا، تے اولاد دے پیر اچ کنڈے ہی لڳ پووے، ماں دا بے ساختہ ویݨ آندا ہے، ہائے او میں صدقے تھیواں۔ عزادارو، جیں ویلے ظالم نے پیار ودھائے نا، میری پاک سیݨ رو کے آہدی ہے، میں کوئی ظالم نال ڳالھ کرینی ہاں۔ میݙا مولا رو کے آہدے، آکھ اماں دی ڄئی۔ جیڑھی میری سیݨ نے ڳالھ کیتی ہے، سݨاواں؟ عزادارو، رنی ہے میری سیݨ، دھیاں نے وال کھولے، میری سیݨ نے ویݨ کیتے۔ رو رو کے آہدی، نہ ایجھا ظالم مار ہائے، میں صدقے تھیواں، نہ ایجھا ظالم مار ہائے، او میں صدقے تھی کیوں آئی تھا ماواں کریندین پیار ہائے، او میں صدقے۔ بی بی آہدی، ظالم دے وہ ہن ظلم نرالے۔ ہتھ ودے ٻدھدن میݙے چوٹیاں والے۔ انہاں دے ترٹدے ویندن وال ہائے، او میں صدقے